السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون۔ وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه۔ كذلك زين للمسرفين ما كانوا يعملون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیر دلیں بلوچ راج ءِ مزن جگریں بچ ءُ گران ءُ سنگینیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ اے دنیا چہ وتا پہ وتا ہچی نہ ایں، اے بنمال انت پہ آخرت ءَ۔ انسان ءَ را اللہ رب العزت ءَ آخرت ءِ وشی ءُ تکلیف دوئیں درپیش کرتگ انت ءُ آیانی جاگہ ہمے دنیا ءِ زندگی انت۔ نوں اے دنیا ءِ زندگی ءِ تہا اللہ رب العزت انسان ءَ را پہ آئی کرتگیناں عذاب نہ دنت۔ زندگی ءِ تہا برکت کیت پہ نیکیں عمل، بے برکتی کیت پہ بدیں عمل، بلے فرصت دیگ بی، برو بریچو، برو حساب کتاب ءِ باری ءُ فرصت انگہ دیما انت۔ فرمان کن کہ اگر ہنچو کہ اللہ رب العزت ءَ انسانانا پہ آیانی بدی ءَ آیانا ہنچو بگپتینے کہ پہ آیانی نیکینا آیانا مز دنت، دنیا ءِ تہا آیانا یک رحمتی سرا گواری۔ اگر چو ببوتیں، لقضي إليهم أجلهم، گڑا آیانی مدت زوت خلاص۔ ہچ قومی ءَ قرن ءُ دہراں عمر نہ کرت، پہ چک ءُ نماسگ ءُ پہ چک ءُ چک زاتک نہ شت ءُ سر نہ بوتنت۔ ہمدا ہمے درمیان ءَ چہ کہ ہر قومے ءُ نسلے کہ آئی سرا عذاب بیت، آ عذاب ءِ تہا گرفتاریں مردمانی نسل ہم ختم بیت، چہ آیاں پدا دگہ انسانے پشت نہ کپیت۔ آ کہ گوستگیں انبیاء علیہم السلامانی ہما امت کہ اللہ ءِ عذاب ءِ شکار بوتگ، آیانی نسل گڑا چہ ہما انساناں دیما شتہ کہ گوں رسول ءَ ہمراہ بوتگ انت ءُ اللہ ءِ بندگ بوتگ۔ آیاں کہ گوں اللہ ءِ پیغمبر ءَ جیڑتہ ءُ اڑتہ ءُ پیڑاتہ، آ پہ نسل ءُ اصل ءَ نہ شتہ ءُ سر نہ بوتگ۔ لقضي إليهم۔ لیکن چو نہ انت۔ فنذر الذين لا يرجون لقاءنا، آ مردمانا کہ مئے ملاقات ءُ آخرت ءِ ارادہ ءُ دلمانگی ءُ تیاری نے، دنیا ءِ تہا ما آیانا یلہ کنیں، وتی ہمے ناسرپدی ءُ نادانی ءِ تہا سرگردان۔ باریں ما شر کنگا ایں یا خراب کنگا ایں، بری یک فکری دلش کے، بری یک خیالی دلش کے، بری یک تمنائی دلش کے۔ چہ کہ آیانی دیما یک گیشتگیں تاورانی شاہدگے، پراہیں راہے، اے پیمیں چیزے نیست۔ انچو ہما لولکی ءِ پیما کہ بری اینگو سر جن، بری آنگو سر جن۔ آیانی حال ہمش انت۔ تا وقتی کہ ہما مدت بیت۔ و وتی ادا انسان ءِ حالت ءَ پدا ادا بچار۔ ہمے انسان دنیا ءِ زندگی ءِ تہا اذا مس الانسان الضر، وقتی کہ انسان را تکلیفی بی، نقصے، تاوانے، بیماری، ناسلامتی، جنگے، جیڑے، وقتی کہ مشکل و مصیبتی سرے کپی، دعانا، دعانا۔ اللہ فرمانی کہ گڑا اے دمانا خوب کوکار کن تو من توار بج۔ یا اللہ، یا اللہ، یا رب، یا رب۔ ہمے وقتا باز فریاد کنوک۔ آ ہم چو کشا وپتا، یا اللہ، نشتا، یا اللہ، اوشتاتا، یا اللہ، ہر حالتا یا اللہ، یا اللہ، بغیر دگہ تواری چہ آئی دپا در نہ، چہ کہ گرفتار ہے۔ تنگی تہا کپتا، مال سوختا، کشتی غرق بوتا، ملامی سرے کپتا، او جوکئی و دوکئی سرے کپتا، فریاد۔ اللہ فرمان کہ اے آئی حال ہے، ہر حالتا فریاد، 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 بلے رندا چون کن؟ فلما کشفنا عنہ ضرہ، وقتی کہ ما چہ آئی سرا اے مصیبت چست کنیں، دور کنیں، و آرا چہ اے مصیبت تہاری در کنیں و آزاتیں پچیں دنیای تہا کاریں۔ مر کأن لم یدعنا الی شیء مسہ، الی ضر مسہ۔ مر کأن لم یدعنا الی ضر مسہ۔ ہنچو روت و ہنچو گردنہ کنگ و لک کن کہ گوشے ہچ بہ ارن مشکل سرا نہ کپتہ۔ مر کأن لم یدعنا الی ضر مسہ۔ کذلک زین للمسرفین ما كانوا یعملون۔ اللہ فرمانے کہ ہمیں پہ اللہ رب العزت پہ وتی حدانی پروشوکاں آئینی عملان ہمیں پہ ڈولدار کرتوش، بس شر کار گیشت۔ دیما دگہ یک گندترین چوٹے پیدا۔ اودا تو چے کنے او بنی آدم؟ ایوکا ای یکے نہ انت۔ او بنی آدم، تئی مثال گوں دنیا ءِ حالات و حوادثاں چو ہما جنگل ءِ دلوت ءِ پیما انت کہ ہزار درندہ و رستر آئی چپ و چاگرد ءَ اوشتاتگ۔ اگر گوں شیرے ءَ دپ کپت و چہ شیر ءِ دپا رکت، دیمتر تولگے ءَ۔ چہ آ تولگ ءَ رکت، دیمتر گرکے ءَ۔ چہ آ گرک ءَ رکت، اے کرا ہپتارے ءَ۔ اے دراہ دنتانش نجینتہ و تجینتگ انت و ہمے شکارانی رندا انت۔ گڑا چی انت؟ اللہ ءِ طرف ءَ توجہ۔ اے اللہ، بس من تو مستقل و دائم وتی پناہ بدار۔ منی جانا و منی مال و ایمان تمام اینا وتی امان بدار کہ اگر جانے تئی راہ برو نقصان بہ بی، اگر مالے تئی راہ ندر بہ بی، اگر وقتے تئی راہ برو، تاکہ قیامت روچے تئی مز و تئی اجر و تئی نعمت منا برسے۔ ہمیشہ فرمانے کہ مر کأن لم یدعنا الی ضر مسہ۔ ہنچو روت و ہنچو وترا چاگرد تہا و چاگرد سینگ سرا و گردن سرا سوار کن کہ گوشے و ہمے بوتا و بس۔ چونکہ دنیا ءِ طاقتوریں قوماں یک جاہے اللہ آیاں ذلیل کن، روان دگہ جاہے دگری ءِ گٹا لوگ۔ اے نہ چاراں کہ آ بری مئے سرا چے گوست، چے نہ گوست۔ ہر ظالمے ہمے کار کن۔ بچارے بارے ما وت خدا مکن چہ ہمے پیمیں مردمان نہ ایں۔ تو انسان ہمے بے وسیں چیزے۔ تکلیفی کہ ہر حالتا یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ اللہ ءِ ذاتے کہ تکلیف مشکلاں دور کن۔ اولی کارے کہ چہ مشکلانی دور کنگا انسانی کن، اللہ ءَ فراموش کنگے۔ مولوی جنتے، یعنی فالجے، لقوے، فلانے، فلانے۔ من توبہ اے، اگر ما شر بوتوں، ما نماز کنوں، نیکیں کنوں، ما اے کار نہ کنوں، آ کار نہ کنوں۔ وقتی کہ وش بی، سلامت بی، اللہ ءَ دراہ جوڑ کن، پدا ہما کار، ہما مردم، ہما دیوان، ہما بکواس، ہما گندگیں ہبر۔ فرمائے کہ آ مردم کہ اللہ ءِ حد و قانوناں پروشن، گناہ ہمے پیم بی۔ یعنی چم و دل کور انت۔ من نزاناں کہ ما ہمے راہ کہ روگا ایں، آخر یک انچیں کرودگے مئے دیما ہست کہ ہما کرودگا کہ ما لگوشتیں، آ دگہ جہلا جاگہ جہنم ایں۔ كذلك زين للمسرفين ما كانوا يعملون۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله۔